ایوکی بے توار جنگلے، تئی وش بوئیں کہ چول جان۔ کیا چو گوشتا کہ شیطان گندگا نیتے، خدا بگی منا انسان گندگا نیتے۔ السلام علیکم، منا شمئے مہماندار فہمیدہ بلوچ وش اتک گوشاں شمارا انسائیڈ گوادر یوٹیوب چینل ءِ تہا۔ شما چارگے فہمیدہ نامے۔ انچوش کہ شما سرپدے کہ ما جتا جتائی فیلڈ مردماں گوں شمارا ملاقات کنائیں۔ مروچی مئے گوما میوزک ءَ ریلیٹڈ دو ورنا نشتگاں کہ آ گوادر ءِ نندوکاں۔ واجہ گشندہی ءَ چہ گیش واجہ طرز نگاری ءَ زانگ بی، سمیر رحیم کہ مروچی مئے مہمان ایں۔ وش اتک گوشاں واجہ ترا وتی مراگش ءِ تہا۔ وشنام بات ئے جی منی بانک۔ او شما مہراں کہ شما مرچی وتی دیوان تا منا ہوار کتا۔ منتوار، سلامت بات ئے۔ واجہ منی جست ایشیں ترا گوں کہ تو اے پڑا کدی اتکگے او ترا چکا وہدے کہ تو کمپوزنگ کنگے او سنگنگ ہم تئی گوما، مطلب تو کمپوزنگ گوما سنگنگ ہم کنگے، چکا وہدے ترا؟ جی بانک، منا چونا شوق چہ درکسانی ءَ اسکول ءِ وہدا گوں بیتا۔ او من شوق چہ اسکول ءِ دورا پاد اتکا بیتا۔ او من ہمے شوقا گوں انگا رواناں۔ تئی پجار گشندہی ءَ چہ گیش طرز نگاری ءَ چہ پجارگ بئے تو۔ گڑا تئی مطلب کہ من جست ایشیں کہ ترا کجام کجام گشندہ تئی کرا چہ طرز برتا، آ کجام مشہوریں بہ بی شر یا کہ آمینی بہ بی شر؟ من کمپوزری ءَ بالکل مطلب دھن نگاری ءَ مشہور آں۔ طرز نگاری ءَ منی قوم من گیشتر زان۔ او منی دھن استاد خیر جان باکری ءَ گوشتگاں، استاد خلیل سہرابی ءَ، وہاب بلوچ ءَ، سلیم امین ءَ، کامران داد ءَ، تنویر نذر ءَ، عادل شوہاز ءَ، عظیم بلوچ ءَ، او دگہ باز پنکاراں، مطلب بازینی نام چو یاد نہ آیگیں، بلے پنکاراں، گیشتر پنکاراں بلوچی من دھن گوشتگاں۔ او مشہور سانگ انی استاد خیر جان باکری ءَ جتگا کہ ابا منی، او استاد خلیل سہرابی جتگا روچ ءَ براں ماہ ءُ استاراں چناں۔ باقی کامران داد ءَ جتگا گوں تئی یاد ءِ استاراں، استاد منیر مومن ءِ جوانیں شاعرے۔ او باقی باز انچیں مطلب سوت بیتگاں، دھن کتگاں، کمپوز کتگاں۔ وہدے کہ تو یک طرزے بنائینے، آئی واسطہ ہارمونیم لازمی ہے یا کہ تو بغیر ہارمونیم ءَ وتی طرزاں بنائینے؟ من وت یک مثالے آں، من ہارمونیم نہ سکتا۔ او وقت نہ بیتا، انچیں حالات، انچیں چیاں توکا گوستگاں، انچیں مطلب حالاتاں تا گوستگاں، من باجہ ہارمونیم وقت دات کت نہ کتا۔ او روچ تک مرچی ہم سکلائی اش دیر، بلے کمپوز، من ہمے سمجھے کہ دھن یک خیالی چیزے، دھن یک خیالی چیزے۔ منا چونا مطلب شعرے، منا یک شعرے وش بی یا من فیس بک انچیں شوقیں شعرے گنداں، من ای دھن کناں۔ من ہمے سمجھے کہ دھن نگاری واسطہ، کمپوزنگ واسطہ ہارمونیم لازم نہیں، چیا کہ دھن یک خیالی چیزے۔ انی وشبوئے ملار اتکا کہ طرز تئیگیں، اکرا ماشاءاللہ مشہور بیت، ہر کس چہ گوش دارگیں، دوست دارگیں۔ تو ما لوٹے تو وشبوئے ملار دو بند مارا بگوش۔ تو روچ گواستگے ادا، تو روچ گواستگے گوں ساوڑیں بشارتاں من اشتگاں۔ ایوکی بے توار جنگلے، تئی وش بوئیں کہ چول جان ملار دن۔ تو کئے پکار۔ پہ سر گرگ ءَ توکل ءَ ارادہ اوں بدل کتا۔ سپر سرونا ایر کتا، منارا پاد پورا پر نہاں، دلیں کہ گوما گون نہیں۔ ماشاءاللہ، باز وش تو گوشے، ماشاءاللہ، باز وش تو گوشت۔ انچوش کہ تو گوشے نا کہ مزنیں مزنیں گشندہ تئی طرز گوشتگاں، گڑا اے طرز نگاری ءَ چہ ترا چیزے رسی یا کہ تو انچو مطلب وت شر کنے دوستانی سنگتانی واسطہ؟ و من چونا دھن نگاری کنگے، منا مطلب چہ سرکار نیمگا یا کہ مطلب دگہ اے وڑیں حساب کتاب منا، بلے من ہمے لوٹاں کہ منا دلبڈی برسی، حوصلہ برسی۔ و من یلا دلبڈی و حوصلہ ہچ مستریں دولت نیستیں۔ و من ہمے چیزا لوٹاں کہ مطلب منا ہمے چیز برساں۔ اشاں اگاں من نگنداں گڑا من مایوس باں۔ من وتی قوما چہ صرف و صرف ہمے مطلب حوصلہ و دلبڈی آں۔ منا دگہ قوم مطلب بلے من گوش نداری، بلے دوست نداری، بلے دلبڈی ندا، بلے منی جند ءِ بلوچ قوم منا دلبڈی حوصلہ بداں، منا گوش بداری یا منی کارانی حوصلہ ءَ منا بداں، دلبڈی ءَ داد ءَ بداں۔ منی ہیالا مستریں دولت ہمیش انت کہ منا رسگیں، مستریں کامیابی ہمیش انت منا رسگیں۔ من ہمے چیز ءَ لوٹاں بس وتی قوم ءَ چہ۔ وہدے کہ تئی طرز کئیتیں، مزنیں گشندگی جتا یا کہ کسانینی ءَ، تئی طرز کہ کئیتیں مارکیٹ ءَ اکرا ترا دوست داراں، ایشی ءَ چہ ترا مردم حوصلہ افزائی کناں یا کہ ترا مطلب گشندہ نام اگر کہ فلاں گشندہ وش جت تئی نام گاری توکا؟ چو بیتا باز، ما کد کدی انچیں جاگہ شتگاں، دریا کد کدی بیگا بھی ما واک ءَ رواں، انچیں ماحول گنداں، کد کدی من نشتگاں، مطلب منی کشا لہتے سنگت، مطلب منی دوناں گوش دارگیں، اشکنگیں۔ من چاراں کہ مطلب منی نام گار ایں۔ ادا زیادہ سنگر ہے، مطلب فنکار ہے، جو آرٹسٹ گلکار ہے، آئی ہے نام زیادہ بی۔ مطلب پشت جو ہمیچو کار بیگیں، بانسری، ردم یا کہ ہر چوڑیں انسٹرومنٹ لگ گئے، آیانی مطلب نام گرگ نہ بی۔ او من انی ای وہدا من چو محسوس کنیں کہ مطلب من نام ہستیں، محسوس کنیں کہ مردم منا سمجھیں کہ ای دھن نگارے، ای پشتا کاریں میوزک ہے۔ تئی وتی چکا نوار اتکا دنیگا مارکیٹ ءَ؟ من چونا نوار نہ کتا، پوریں البم نہ کتا۔ او انچیں شش سانگ بیتگاں یا دو سانگ انچیں من اشانی سرا کار کتا، ہمے سانگ من البم چونا نہ کتا۔ ترا وتی دوستیں شعر کجام کہ تو جتا؟ من وت یک شاعری سرا کار کناں، اے دھن کناں، اے کمپوز کناں، یا کہ اے اسٹوڈیو رواں گوشاں، ظاہر من دوست بی من اے رواں کناں، باقی من درست دوست باں۔ او من یکے نام بدی پورا چو من ملامت کن تو کہ انسان کہ تو مطلب ما اے کار کنگا، مطلب منی دلا درو وش منی گوشتگیں چیز۔ تئی دوستیں گشندہ کئیں؟ منا چونا بلوچی دعائیں فنکار دوست۔ ہر یکے وتی ہر مرگ بالے وت زانتکاراں گوشتا۔ او باقی من دعائیں فنکار ہرچی وش گوشی منا دوست بی۔ زالبول کہ اتکگاں ماشاءاللہ، اے پڑا مئے زالبول ہم گون انگو۔ تو مئے کجام مطلب گشندہ، جنکیں گشندہ وتی طرز داتگ؟ فیمیل بلوچی فنکار ہستاں، منی دون فائزہ امین، فائزہ امین دون گوشتگاں، او فیمیل علیشہ نامے نے، ہمش علیشہ ہم دون گوشتگاں۔ باقی فیمیل بازیں چہ آرٹسٹ ہستیں، من بازیں نام یاد نہ، بلے فیمیل آرٹسٹ ہم منی دون گوشتگاں۔ چونے ما وت واجہ باز اشکناں، منی وت فیورٹ سنگر ہیں۔ من لوٹاں کہ منی ہم فیورٹ گانے کہ من ہمیشہ مدام اشکناں، اشی مرچی تو بگوش۔ جی منی بانکیں گوار، تئی مہراں، تئی حوصلہ، تئی دلبڈیاں کہ تو منا گوش دارے، دلبڈی دیگے، حوصلہ دیگے۔ او اے چیزیں بنداں، تئی نام ندراں۔ منی حیال ہمیش تاں تو مہروان کسے زمانگے یہ محکمے تو دراجیں راہ پندے پنے مراد داں برے منی پہ مہر زنزرے من دور باں تو تلوسے منی حیال ہمیش اتاں۔ تو بے منی یا بے وسے، منی توار یار سے، من چنچو جیڑتا پتو، تو مہروان کا۔ حمزہ، تو یک سنگرے ئے او یک کمپوزرے ئے ہم، ترا گیشتر وتا کجام دوست بی؟ چونائیا میوزک دگہ سانگ کمپوزنگ یکے چیزاں، منا اے دونن شوق استے باز۔ تو چکا میوزک داتا گشندہ آں؟ ما چو بازیں میوزک داتا گشندہ نا، بلے اشی کہ زیادہ ما استے سموئے گانا بنائیتگاں۔ تو وت کجام گشندہ آں گوش دارے؟ چو بلوچی سجی ماشاءاللہ گشندہ وش گشنتے، ما سجی اش کناں۔ تئی آیوکیں میوزک کجام ایں کہ تو دیکی گما کنگی ئے یا تو وت کنگی ئے؟ میوزک چو بازی نہیں آئے گے، نی ما دوئیں گانا بنائیں گے لاتے، یہ پتہ انشاءاللہ کائیں تے۔ کیا چو گوشتا کہ شیطان گندگا نیتے، کیا چو گوشتا کہ شیطان گندگا نیتے، خدا بگی منا انسان گندگا نیتے، خدا بگی منا انسان گندگا نیتے۔ کیا چو گوشتا کہ شیطان۔ چوشیں شپے ہون بیشم کہ سوت و ساز مبی۔ چوشیں شپے ہون بیشم کہ سوت و ساز مبی، بلے بلوچانی دیوان گندگا نیتے، بلے بلوچانی دیوان گندگا نیتے۔ خدا بگی منا انسان گندگا نیتے، خدا بگی منا انسان گندگا نیتے۔ ادا دولتانی عزت، ادا محبت نام بے عزت، ہمیں بزگی حالت، ہمیں بزگی حالت، نیست کسا کسی حاجت، نیست کسا کسی حاجت۔ مروچی کہ ماشاءاللہ جنک و بچک درا ماشاءاللہ میوزک پڑا گوناں، گو تو ایشاں نوکیں آیوکیں مردماں مطلب کہ گشندیاں چی کلو دیگ لوٹے؟ ما شمی کلو دیگ لوٹاں کہ اگاں شما اے فیلڈ توکا کایتاں گڑا لازم بسکتاں، یعنی کہ شارٹ کٹ مجنے، اے فیلڈ انچیں چیزے شارٹ کٹ فائدہ نیست۔ سلامت بات، منت وار واجہ شمئے کہ شما وتی وہدا چہ وہد کشت و مئے مراگش آتکے۔ گلیں چاروکاں، شمارا منی مراگش چون لگے تو وتی فیڈ بیک مارا الم بدیتا، منا بدیتا اجازت، تاں آیوکیں پروگرامانی واسطہ اللہ ءِ میاریں۔